بزاف ديال الناس كيشروا الاراضي وفاش كيجيو كيبغيو يديروا المشروع السكني ديالهم كيتفاجئوا بان الارض اللي شراو غير صالحه للبناء. فإلا ما بغيتيش تصيد بحال هاد الناس اجي نوريك شنو دير. السلام عليكم لي زامي، كنتمنى تكونوا بخير وعلى خير. فاليوم ان كور تري انتريسون. إذا بغيتي تعرف الأرض ديالك شنو هو التخصيص العمراني اللي فيها ولا اللي كيسمى الزونين ديالها، هاد الأرض هادي شريتها واش سي ان تيران اغريكول، سي ان تيران اللي نقدر نبني فيه ار بلس 2 ولا نبني فيه ار بلس 3 ولا نبني فيه ار بلس 4 ولا ما نقدرش نبني فيه كاع، ولا سي ان تيران اللي غادي يكون فيه ان اسباس فيغ ولا دي زافيشي طريق، ولا سي ان تيران مثلا اللي غنقدر نبني فيه اون ايكول. المهم هو انه تقدر تعرف شنو تقدر تبني في التيران ديالك. دابا الناس المشكل هو انهم كيتصيدوا كيمشيو كياخذوا ان تيران وهذاك التيران كياخذوا ما كيعرفوش شنو فيه. في الاخر فاش كيجي كيبغي يبنيه كيلقى بان هذاك التيران داخله فيه طريق ضربه جلده، كان هو باغي يدير ار بلس 3 خارج فيه مثلا زون فيلا اتسيتيرا. دونك هنا اجوردي اليوم نوريكم واحد الطريقه سهله مجانيه باش انك تشوف لو تيران ديالك شنو تقدر تبني فيه. فغادي نجيو بروميييرمون لهذا لو سيت هذا ayuc.ma، نديرو بعدا ان كافيو على مدينه الدار البيضاء. ayuc.ma هو لاجونس اوربان دو كازابلانكا داكوغ. فهاد لو سيت هذا سي ان سيت كي تري انتريسون اللي نقدرو نشوفو فيه هنايا نوت دو رونسينيومون. انا دو رونسينيمون ولا بطاقه المعلومات، فهي واحد البطاقه الا بغيتي تاخذها خاصك تمشي لاجونس اوربان نورمالمون. دابا كتقدر تطلبها حتى في هذا لو سيت هذا وكتخلص عليها. من قبل ما تخلص عليها كتبغي تشوف الاول لو تيران ديالك شنو فيه قبل ما تمشي تاخذ لا نوت دو رونسينيمون دون فاصون اوفيسيال. فكنجيو لهاد البلاصه اللي هي زون جيوغرافيك اللي تري امبورطونت، ها هي هنايا. فهنا اول حاجه هذا سي ان سيستم دو انفورماسيون جيوغرافيك، نظام معلوماتي جيوغرافي اللي كيمكن لينا اننا نشوفو هذوك مناطق التخصيص العمرانيه في لا ريجون ديال كازابلانكا. الو ici هنا عندنا لي سيرفيس، عندنا لي كوش. هاد لي كوش هادو كنلقاو واحد لا كوش ديال لي كومين اروندسمون هما هادو داكوغ. دونك هادي باغ اكزومبل غنجيو لهنا غادي نلقاو بريفيكتور اروندسمون دحي الحسني بريفيكتور دو كازابلانكا. غنجيو باغ اكزومبل هنا غادي نلقاو مثلا اروندسمون دانفون داكوغ. فهنا عندي كاع لي كوش داكوغ. هنا فاش كن زومي واحد شويه كنقدروا باغ اكزومبل نلقاو بزاف ديال لي كوش كي سون افيشي هنايا، نقدروا نديزاكتيفيوهم بهادي باغ اكزومبل. غادي نشوف غادي نشوفو لا كوش ديال الزوناج. هاد الزوناج هي اللي كتخصنا. فمثلا غادي نجي هنا، هذا اللي بالخضر هو واحد لا زون دي. هاد لا زون دي هي لا زون ديال لي فيلا. دابا نوريكم كيفاش تعرفوا كل زون وشنو كتعني. زون دي 4 سي اون زون سبيسيفيك في لي زون فيلا في لي زون دي. دونك دي 4 باغ اكزومبل غتلقى بوتيتر سي دي فيلا جوملي ولا دي فيلا ايزولي، ولا حنا غنشوفو كاع هادشي باغ لا سويت داكوغ. فهنا دونك سي تري سامبل، هاو التخصيص اللي عندكم كتقدروا تشوفوه. فيمكن لك مثلا الا كنتي كتعرف الارض ديالك فين كاينه تقدر باغ اكزومبل جو سي با مثلا هاد الارض هادي الا جينا لهنا غنديرو ان زون ولا نبركو دو فوا باغ اكزومبل هاد الارض هادي غنجي غنأكتيفي لو زوناج. دونك الخرجية هي هادي. فهنا باغ اكزومبل مثلا نعتبرو ان هادي هي الارض ديالنا هي هادي كاملة. فهاد الارض هادي فاش غندير لو زوناج اش غنلقاو فيها؟ غنلقاو ان هاد الزوناج هدا هو لا زون بي اللي غنشوفو من بعد اش كيعني. غنجيو هنا غنلقاو اون زون بي بي داكوغ، وغنجيو هنا غنلقاو مثلا اون بوند فيرت. دونك كي غادي يمشي يشري هاد التيران عول انه يبنيه كامل بحال هكا، في الاخر غيلقى راسو انه عنده اون زون فيرت مثلا هنايا، وعندو هداك لو بي بي لي شفنا قبيله اللي تقدر متبنيش فيه. نشوفو ان كا بلو سامبل مثلا، نشوفو هاد لو تيران هدا في لا زون ديالو كنجيو باغ اكزومبل هنا سي اون زون سي داكوغ، سي اون زون ايميوبل جو كخوا. كنجيو مثلا هنا هادي سي اون زون او، تي سي اون زون ايميوبل او 4 جينيرالمون كيكونو ان ايميوبل دو 4 ايتاج.
اي بحال هكا نورمالمون كيفاش نقدروا نشوفوا كاع لي تيران ديالنا. فهذه هي الطريقه الاولى هو انه اون ديزاكتيف. الطريقه الاولى هو انه كتكون عارف لو تيران ديالك فين جا وكتمشي كتشوف شنو التخصيص ديالك. الطريقه الثانيه اللي نقدر نقلب بها هو الطريقه اللي نقلب اترافير ان تيتر فرونسي. الى عندك شي نمره ديال لو تيتر فرونسي وكان سبق لنا درنا واحد لا فيديو هي غتلقاها الفوق اللي درنا فيها الاناليز ديال كيفاش تقرا ان بلان كاتاسترال ديال ان تيران وعرفنا فين كاين لو نيميرو دو تيتر. لو نيميرو دو تيتر فاش غادي تجبدو من لو بلان كاتاسترال او لا من سيرتيفيكا دو بروبريتي غادي تقدر تجي تدخلو هنايا. دونك هنا عندنا لا ريفيرونس هادي سوا تيتر سوا ريكيزيسيون. ريكيزيسيون غادي تشوفو سان شرحها ليكم شي نهار، مي حنا دابا كنهضرو على لو تيتر. مثلا جي ان تيتر هنايا je crois c'était sur 47 كان ندير له ان زوم باش يمشي ليه داكور. هو هذا لو تيتر داكور كيمشي كيدير ليه لا لوكاليزاسيون. دونك لو تيتر ديالنا هو هذا اي كنجي كنقول ليه بغيت نشوف لا نوت. نحيدو هاد لي كوش هادو تري بيان نحيدو من لافيشاج. اوكي فوالا donc je vais désactiver tout, c'est pas grave, c'est pas grave. Mais هناف le service va nous dire tu m'imprimes la note indicative. Bref, nous chauffe avec la note, elle est redimensionnée sur l'agence urbaine. Donc là, la note Heidi, c'est une note de renseignement indicative. Donc je télécharge avec la note Heidi. Donc et je peux la lire. Donc avec le terrain, ah ok, il est avec une couleur bleue. دونك يقول لي بان هو لو تيران ديالك اوبجي ديال لي تيتر فرونسي اللي دخلتي سي لي سيتوي في اون زون دي سيكتور دي ان. لي اكتيفيتي اوتوريزي سي دي فيلا اون بوند اي جوملي. هاد واحد لي فيلا كيكونوا اون بوند ولا جوملي او تيكونوا بارفوا يقدروا يكونوا فيهم كوميرس بيرو اوتيل تيرسيير دي اكتيفيتي ميكست. ولكن هما لي اكتيفيتي انترديت ما تقدرش دير فيه لاندستري داكور دي كومبين كاراواني كارير مهم اون جينيرال كيعطيك كاع لي زاكتيفيتي كي سون بيرميز اي كي سون انترديت وكيعطيك لي ريغل اوربانيستيك لو كوست لو كوس. من بعد غادي نشوفو هادشي لو مينيموم بارسيلير لا هوتور ها هي ديال فيها ان ار بلس ان 8.5 متر باغ اكزومبل. امبلونتاسيون بارابور او فوا سيتادير الا كنتي قريب لا فوا شحال خاص تبعد على لا فوا. هادي امبلونتاسيون بارابور او ليميت سيباراتيف سيتادير بينك وبين الجار شحال خاص تبعد عليه ان ركول اتسيتيرا داكور. دونك يا بوكو دو يا بوكو دانفورماسيون سيتادير كو اون فوا غادي تمشي لاجونس اوربان باش تطلب لا نوت دو رونسينيمون ديال هاد التيتر هادشي اللي غادي يعطيوك. يعطيوك ان بو بلوس ديتايي يعطيوك دي زانفورماسيون بلوس ديتايي. هادشي علاش كيسميوه هنا c'est une information, c'est une autre renseignement indicatif parce que quand tu as échoué des informations, qui a tout quoi une idée, elle a cette carte هذه اش تقدر دير فيها. دابا تخيل معايا كون جا واحد شرا هاد الارض هادي وبغى يدير فيها دي زيموبل الوغ كو هي فيها فيلا داكور او لا العكس. دونك هنا سي بروبليماتيك. نقدروا نرجعوا نشوفوا مثلا شي تيتر اخر جو سي با لي سيكون مثلا نشوفوا هذا 2749 هذا سي شكرا لكم. عندي هنا 2749 سور سي داكور. عندي لو ان زوم ها هو مشي لي نورمالمون سي دو ايت سا نورمالمون. هاد لو تيتر شفتوه دابا هذا سي ان تيتر ها هو اللي فيه هذا وفيه هذا وفيه هذا. دونك نورمالمون غيعطيني كاع la note de renseignement les trois parcelles les un titre d'accord. Donc on fait imprimer la note indicative donc pour voir avec la note de renseignement les éléments chez notre agence urbaine qui est redescendue. Donc là voilà, donc on va la télécharger rapidement pour voir d'une façon plus claire. Donc voilà, je vais atteindre une note sur trois pages. Donc premièrement la page qui nous concerne c'est une page qui est en bleu, c'est une couleur bleue. Donc si vous voulez créer la partie bleue, la C3S. C3S, c'est des immeubles orientés logement collectif qui sont autorisés. Donc interdiction, les commerces incorporés à l'immeuble, les commerces industrie,
المهم كاين لي زانفورماسيون اورغانيستيك بارابور لهاد لا زون هادي غادي تهبط باغ اكزومبل غتلقى هو الى اشوري هاد لي دو بارتي وقال لك بان هاد لي دو بارتي سي زون او 2 اللي هي اون ابيتاسيون ملتي فاميليال ايمام كوليكتيف اللي هي دونك سكي انتردي اندستري انتربو اتسيتيرا et les prescriptions urbanistiques. Au fait, la troisième page, on a la partie Heidi, où on a une zone D1 qui est une zone villa, où on a des prescriptions Heidi. Donc, on a d'abord un problème de l'achat, de l'intérêt, avec un titre foncier, un titre chéri, où on a le risque, le problème, où on a un cachet de tchéchéhaja, ou fait j'ai maintenant que tu vas récupérer fait hachi récupérer par exemple un immeuble d'un R+2 ou alors qu'il fait chérifi après maintenant lorsque tu as un immeuble R+1 ou le chérif une zone ville d'accord donc voilà les amis hachi dès que tu peux nous donner quoi deuxièmement on peut chercher par adresse quelle adresse est là bien ou là on peut dessiner c'est-à-dire maintenant on va faire le dessin. J'ai maintenant voulu en dessiner la partie Heidi. Tan. Et on va voulu imprimer la note indicative. Donc il va m'imprimer la note indicative dès la partie que j'ai dessinée. Chez Heidi, deux pages. Heidi, c'est une zone D1. Ou Heidi, la partie Heidi, c'est une zone E3. Tu télécharges et tu en profites. Donc Heidi, c'est très très important, les amis. Et donc les amis, qu'il y a une troisième option, c'est qu'on peut rechercher la parcelle par les coordonnées Lambert. Bah, pour chercher la parcelle avec les coordonnées Lambert, premièrement par exemple, supposons que je viens de maintenant Google Maps. D'accord, vous avez maintenant repéré la parcelle d'Elcom, je ne sais pas, maintenant... Ici c'est quelqu'un. Par exemple, vous êtes. Je sais pas, hein, je fais. Mathilde, non. Mathilde, je vais le stade Mohamed 5. Stade Mohamed 5, un dihad, le point Hada. Vous les avez vus, Hada. Donc, elle doit mettre les coordonnées. Ce sont des coordonnées, c'est une semaine de coordonnées GPS. D'accord. Un chute de Mathilde, les coordonnées. Pour. On doit les transformer en coordonnées Lambert. Donc, on va voir le site NS parce que TWCC. Très bien. Et par la suite, c'est une étape qui est très très facile. D'accord. Radio Geo. Donc, pour avoir Hada, on fait satellite. Rangina. Bah, là, je vais dire que vous allez choisir Merchiche, Lambert Nord. C'est la projection cartographique d'Yel Mardib. Ou là, on le laisse à la cam. Ou là, on va choisir le WGS 84. Attends, on va voir. Ouais, d'accord. Donc, là, ce qu'on avait fait, par exemple, je vais prendre ce que j'avais copié. Donc, maintenant, je vais prendre Heidi. Ok. Pour rediriger, je vais la copier là, comme ça. Pour rediriger, je vais la copier. Et je vais la copier là. Et je vais faire convertir. Donc, chez vous, chez le Mredeb. Donc, si je zoome, je vais faire le stade. Très très bien. Vous avez vu ? Ou là, je vais mettre les coordonnées à l'échelle. Merci. Je vais mettre les coordonnées Lambert, Diaudi. Donc, je vais saisir. Alors, où est-ce que j'étais ? Donc, je vais faire saisir coordonnées, je vais ajouter un point. Vous avez vu, on dit une virgule, donc je vais mettre une virgule. La même chose. Voilà. Et voilà, affiché. Donc, j'ai fait afficher, et non rédiger et atteindre. Donc, je vais désactiver là. Parce que, ah ouais, je suis le terme. Magnifique. Donc, là, normalement, on fait imprimer notre indicative, mais qui a été parce que
هو نورمالمون كي كيبغي بحال ان كونتور دونك انا جو بو فينير باغ اكزومبل اي اي باغ اكزومبل في لا ريشيرش ليبر فير مثلا ان ديسان تن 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 نقول له مثلا هذاك لو ديسان جو افوار لا نوت انديكاتيف ديالو هو غيخرج لي لا نوت افيك اون زون بي 5 سي ان ايموبل ا الينيومون اتسيتيرا. Donc c'était intéressant les amis, j'espère, hein, j'espère. Et voilà, il y a l'information de LibreNatecom. J'espère que vous avez aimé ou à la prochaine, inchallah. Merci les amis.